دوستان سلام، ای بازار لشت‌نشا. اگه تا حالا بازار لشت‌نشا نومویید، حتماً توصیه کونم که ایتو سر لشت‌نشا بزنید. روزهای شنبه و سه‌شنبه باید میان بیدینید چه خبره. تمام. عمو کیا، خسته نباشی. قربونت داداش. از خرید در بازار لشت‌نشا لذت بردی یا؟ سیه چوم، سیه چوم، سیه چوم، ای قشنگ لپای سبز دیمه. سیه چوم، سیه چوم، سیه چوم، ای دیل بی تو لاپای دیمه. انقدر مره لیچن نزن، مره تو هیچ گپ بزن. لپ جان پیرای کش بکن، انقدر میام رلش بکن، انقدر میام رلش بکن. سیه چوم بی خاطر خوایم، گنج دست ندم هرگز تره. میرم تی پشت دیلره، تی دست از آفدم مره. انقدر مره لیچن نزن، مره تو هیچ گپ بزن. لپ جان پیرای کش بکن، انقدر میام رلش بکن. آقا جان زعفرانه. آقا به، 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 به. اینجا را ببین، اینجا را ببین. تازه بعضا دیپار کیفیت داره. چره بعضا دیپار کیفیت داره؟ چطور باید مثلاً صبح تیبار کیفیت نره، بعضا تیبار بیشه که هوا صبح گرمه. بله. سعی کنیم بار کمتر فوکونیم. درست. چون ساعت 10 امان دریم. ساعت یاد دینیم مثلاً 12 ده بار فوکون کنیم. چی کنیم؟ امان دریم برای امان لشت‌نشا. اماریم. اماریم. آره. چی کنیم؟ بعد چی می نار؟ بله. ساعت نهار خوریم، ایده خوسیم ساعت 4 هیم. 4 بمایم گوجه چین‌چین فوکونیم، لوکس. بعد 4 به بعد اصلاً درجه 1 لوکس. تک بازار. بعد هم شرکت چین‌چین کار کنیم. محصولات چوکر. کوی تی وسط کوی زمو. اون چی وسط؟ باش. چشم. فلفل وان نار، نار هم برده. نه؟ چنده، نه؟ چنده؟ 100. ای بازار. آسیامک، سلام. سلام، عزیز دل برادر. حالت خوبه؟ اومدیم یه سر به آسیامک بزنیم. آسیامک، زیاد برای من غذا ندید. چشم، چشم. من شنبه سه‌شنبه باید اینجا بزنم غذا رو دیگه. حتماً. بریزه. همینجا سرش بریزم؟ آره، بریزه. نه، آره. مرسی، آسیامک. متشکرم از شما. به هر حال، غذا واقعاً چی غذا خوشمزه‌ایه. تو اختیار ما داری، هفت چی آقا، هفت چی، هفت چی، هفت چی. سلام. خیلی وقت هم این نوع نوشمک پوشمک نیاییم. تی جای عوض اویدی اصلاً. بومای ای، ولی خب ای طرف هم خوبه، روبروی در بازارچه. تو ایدی مستقیم ایدی. زیادم دور نبوی. ولی خب، من ای طرف کمتر رفتم. عالی.